اسلام عليڪم دوستو اميد آهي سڀ خيريت سان هوندو ۽ پنهنجين زندگين ۾ ڀرپور طريقي سان مزو ڪري رهيا هوندو دوستو اڄ ڳالهه ڪنداسين ايڪسپيڪٽيشنس توقعات ته دوستو جڏهن اسان رشتن ناتن ۾ پنهنجي سوچ مطابق ۽ پنهنجي ٿاٽس مطابق هڪڙيون توقعات طئي ڪيون ٿا رشتن ناتن ۾ ۽ پوء ٿئي ائين ٿو جو اڳيون ماڻهو انهن توقعات تن تي نه ٿو لهي ۽ پوء توهان بليم ڪيو ٿا ته هن ماڻهوء، هن بندي توهان سان ٺيڪ نه ڪيو ۽ توهان هن جي لاء هيئن سوچيو هيو ۽ هن جو بيهيو توهان سان ٺيڪ نه هيو ته اهي رشتن ناتن ۾ هڪڙا گيپس اچي ٿا وڃن ۽ درارون اچي ٿيون وڃن ۽ اهو رشتو خراب به ٿي سگهي ٿو ۽ خراب به ٿيندا آهن ته دوستو حقيقت اها آهي ته اهي جيڪي توقعات آهن اهي ايڪسپيڪٽيشنس آهن اهي توهان جون پنهنجون ڪريئيشنس آهن اهي ٿاٽس توهان پاڻ خود ڪريئيٽ ڪيا آهن اها توقعات توهان جي ڪريئيشن آ نه ڪي اڳئين ماڻهوء جي. اڳيون ماڻهو پنهنجي حساب سان بيهيو ڪندو، پنهنجي حساب سان ايڪٽ ڪندو نه ڪي توهان جي ايڪسپيڪٽيشن ۽ توهان جي ٿاٽس مطابق. ته دوستو کپي ائين ته اسان کي بندن مان پنهنجن رشتن ناتن ۾ پنهنجن دوستن ۾ مٽ مائٽن سان توقعات نه رکڻ کپن ڇو جو توقعات it self توهان جي ڪريئيشن آ. ۽ لازمي ناهي ته اڳيون ماڻهو توهان جي توقعات سان توهان جي ٿاٽس مطابق هلي ته پوء ٿئي ائين ٿو ته توهان هڪڙي پنهنجي ٿاٽس ڪريئيٽ ڪري ڇڏي ٿا ۽ اڳيون بندو اونئين بيهيو يا اونئين ايڪٽ نه ٿو ڪري ته توهان جو رشتو پرولانگ نه ٿو هلي ته دوستو اسان کي کپي ته اهڙيون ان نيسيسري ٿاٽس ڪريئيٽ نه ڪيون. ڳالهه آهي معاملاتن کي سمجهڻ جي ته دوستو معاملاتن کي سمجهڻ کپي ۽ هڪ ٻئي سان پازيٽو رهو محبتن سان رهو مان هميشه چوندو آهيان ته شفقتن سان رهو همدردي سان رهو هڪ ٻئي جي لاء پازيٽو سوچو ۽ هڪ ٻئي کي ڪيئرفلي ٻڌو ۽ ڪميونيڪيشن گيپ نه رکو، ان نيسيسري توقعات پنهنجين زندگين مان ڪڍي ڇڏيو ته زندگيون آسان ٿينديون. ته دوستو پنهنجو کوڙ سارو خيال رکجو ۽ پنهنجين صحتن جو خيال رکجو ۽ بي پازيٽو پنهنجين سوچن کي پازيٽو رکو ۽ هڪ ٻئي سان محبتن سان رهو تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو تيستائين مون کي پرويز راڄپر کي ڏيندا اجازت وري ملنداسين ڪنهن ٻي وڊيو ۾ ڪنهن نئين ڳالهه سان.